إذا غنشوفوا هنايا les modifications des indicateurs de temps. إذا في لو ديسكور ديريكت وفي لو ديسكور انديريكت. إذا كان في لو ديسكور حنا دائما دابا في dans le cas où le verbe introducteur est conjugué au passé. إذا هنا فين كيكون لي شونجمون، أما إلا كان في لو بريزون راه ما كيكون حتى شي شونجمون في لو طون ولا في لي زانديكاتور دو طون. إذا إلا كان في الديسكور ديريكت هنايا aujourd'hui كيرجع ce jour-là. Par exemple, il a dit on a beaucoup d'exercices aujourd'hui. إذا لاحظوا بأن le verbe introducteur il est conjugué au passé. أشنو قال؟ on a beaucoup d'exercices aujourd'hui. دابا فاش غادي نحول هذا الخطاب اللي هو ديريكت الخطاب اللي هو الديسكور انديريكت واحد لو récit. إذا غادي نقول il a dit qu'on avait il a dit qu'on. إذا هاد que bien sûr qu'on avait. إذا هنا عندنا on a. إذا le verbe avoir au présent هنا حولناه l'imparfait bien sûr qu'on avait beaucoup d'exercices ce jour-là. ce jour-là. إذا ما غاديش نقول aujourd'hui لأن أنا كنقل الكلام ديالو كيقدر نقول هذاك الكلام ديالو ماشي في نفس هذاك الوقت. إذا اش غنقول il a dit qu'on avait beaucoup d'exercices ce jour-là. ياك؟ إذا هاد aujourd'hui كتبدل كتولي ce jour-là في لو ديسكور انديريكت. demain إلا كانت عندنا demain في لو ديسكور ديريكت كتحول كتولي لو لوندومان كيف ما شفنا في ليكزامبل دو قبيله. إذا هنا باغ اكزومبل Lucille a dit je reviendrai demain. إذا هاد لو فيرب دير كما كتلاحظوا il est conjugué au passé. هذا لو فيرب introducteur ما عندناش عليه الكلام. اللي عندنا عليه الكلام هو هذا. أما هذاك راه حنا دائما dans le cas où le verbe introducteur est au passé. قالت هنايا je viendrai demain. إذا Lucille a dit qu'elle إذا هاد qu'elle reviendrait le lendemain. qu'elle reviendrait le lendemain. إذا هنا عندنا le futur. عندنا le futur هنا اش ولا عندنا؟ ولا عندنا le conditionnel présent. وهنا كانت عندنا demain ولا عندنا le lendemain. إذا هنا اللي كيهمنا هنايا هو أن demain كتبدل كتولي le lendemain. وهنا كانت aujourd'hui ولات ce jour-là. إلا كانت عندنا hier فكتبدل كتولي la veille. وإلا كان عندنا مثلا l'année prochaine par exemple كتولي عندنا l'année suivante. وإلا كان عندنا lundi prochain كيولي lundi prochain lundi suivant. إذا غادي ندوز هنايا فاش عندنا hier elle m'a dit je les ai achetés hier. فاش غنمشي لو ديسكور انديريكت غنقول elle m'a dit qu'elle les avait. إذا هنا je les ai. إذا هنايا في le verbe avoir au présent. إذا غادي يولي le verbe avoir à l'imparfait. qu'elle les avait achetés ماشي hier غنقولوا la veille. hier كتولي في le discours indirect كتولي la veille. par exemple هنايا mon frère m'a dit j'aurai mon bac l'année prochaine. إذا هنا غنتحولوا le discours indirect غنقول mon frère m'a dit qu'il aurait. هنايا علاش؟ حيت كان هنا عندو هنايا le futur le verbe avoir au futur. هنا غادي نكونجيغي le verbe futur au conditionnel présent. mon frère m'a dit qu'il aurait son bac l'année suivante. ما غاديش نقول l'année prochaine غنقول l'année suivante لأن أنا غير كنقل الخطاب. أنا ماشي كنقلو في ديك الساعات. إذا كنقل هذاك الخطاب غنقول mon frère m'a dit qu'il aurait son bac l'année suivante. modification des adjectifs démonstratifs. دابا ce ولا cette ولا هذا نشوفوا شنو كيتبدل فيهم حتى هما. adjectif démonstratif plus groupe nominal زائد واحد الجملة فعلية اسمية باردون نومينال. هنا كيولي في الديسكور انديريكت كيولي adjectif démonstratif نفس هذاك l'adjectif démonstratif plus groupe nominal نفسه plus لا. إذا هنا par exemple هنا قال لك dans le langage moderne
vous s'entendez de moins en moins le لا. إذا هنا حيت اللغة الفرنسية هي كتغير بزاف، وبطبيعة الحال اللغة العربية هي اللي غتبقى الخالدة لأنها لا تتغير منذ قرون وقرون. دابا اللغات كلها تتغير، وهناك اتجاه حتى لي زارشيف، وهذه للمعلومة لي زارشيف في الولايات المتحدة الأمريكية وفي أوروبا، وهذا هنا لي زارشيف كيترجموهم الآن للغة العربية لأنها لغة حية ولا تتغير ولا تموت، بعكس اللغات الأخرى لأن في طريق التدهور وطريق الانقراض. إذا غنشوفوا دابا هاد ليكزامبل. باغ اكزومبل elle demanda combien coûte cette robe. إذا فاش ندوز للديسكور انديريكت غنقول elle demanda combien coûtait. إذا هنا كوت لو فيرب كوتي يعني في البريزون، هنايا في لامبارفي combien coûtait cette robe. إذا نفسها cette robe لا، ولكن غنزيد هذيك لا cette robe لا. il a dit j'ai beaucoup de travail ce matin. إذا هنا فاش غنتحولوا الديسكور انديريكت غنقولوا il a dit qu'il avait beaucoup de travail ce matin là. إذا غنزيد هذيك لا. اكزامبل آخر il m'a dit je vais lire ses livres. إذا دائما لاحظوا بأن هنا عندنا set، هنا عندنا سو، هنا عندنا سي. إذا فاش كيكون عندهم set ولا set avec تي بوحدها ولا سو ولا سي غادي تزيدوا هذيك لا. فاش نتحولوا للديسكور انديريكت غنقولوا il m'a dit qu'il allait lire ses livres là. اذا هنا كاين واحد ليكزيرسيس هنا. اذا هذا ليكزيرسيس غنحطو لكم في المجموعات ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.